ادي، پاڻيء ڍڪ ته پيار. مئا فقير آهين يا غيبات آهين؟ ادي، تون مون کي پاڻيء جو ڍڪ ته پيار. بيهه بيهه ڏيانء ٿي. ڪاڏي هليو وئين؟ ادي، منهنجو نالو منو آهي. مون کي پيار مان دوست منو مولائي چوندا آهن. مون کي مشڪرن جي ڳوٺ وڃڻو آهي. اتي منهنجي ماسي سيٺياڻي رهندي آهي. ان جي ڌيء چلڪڻي آهي نه، ان سان منهنجو ننڍي هوندي مڱڻو ٿيل آهي ۽ مان نه ان کي ڏسڻ آيو آهيان. جل ته جلال تون، آئي بلا ٽال تون، جل ته جلال تون، آئي بلا ٽال تون. ڇا هي مشڪرن جو ڳوٺ آهي؟ نه نه، هي ڇڙن جو ڳوٺ آهي. نه نه، ڪوڙن جو ڳوٺ آهي. ته پوء مشڪرن جو ڳوٺ ڪٿي آهي؟ اڄ ٽيون ڏينهن آهي مشڪرن جو ڳوٺ مون کي ڳوليندي ڳوليندي پر لڀي ئي نٿو. يا الله، ان بدشڪلي مان منهنجي جان بچاء. ڇا چئي؟ ڪجهه نه، هي سامهون جيڪو رستو آهي نه، اهو وٺيون وڃ. ٿورو ئي ٻاهر ويندين ته هڪ ڳوٺ نظر ايندوئي. اهو اٿئي چرين جو ڳوٺ. پر مون کي ته مشڪرن جي ڳوٺ وڃڻو آهي. مشڪرن جو ڳوٺ هتان لڏي ويو آهي. هاڻي ڪراچي ۾ سچل ڳوٺ کان 50 ڪلوميٽر اتر طرف رهندو آهي. ان جو مطلب ته مون کي وري ڪراچيء وڃڻو پوندو. ها، هي اچ وٺ پئسا ۽ جلدي ڪر. آخري لاري نڪرڻ واري اٿئي. مهرباني ادي، هاڻي مان هلان ٿو. خدا حافظ. ادي تو ڏس ته مون کي صحيح ڏنو آهي. هاڻي مون کي پڪي اميد آهي ته مان مشڪر جي ڳوٺ پهچي ويندس. تون هتان ويندين ته پهچندين نه، هاڻي جلدي ڪر وڃ. امان نه اچي وڃي. ٺيڪ آهي، مان هلان ٿو. شڪر آ ڇٽي جان ان جن مان. واھ ماسي مٺياڻي واھ، ماڻهوء جو ڪو پٽ ته ڄڻي ها. هلڻ هاڻي تون ڳوٺ هل ۽ رڳو تاڙ ڪر ته چوري ڪيئن ڪيون ۽ ڪهڙي ٽائيم ڪيون. ادا ڪالو اڄ رات ئي هلي ٿا سيٺياڻي جي گهر ۾ گرون، رک شرط. هلڻ پڪڙجي پياسين ته پوء؟ اڙي پوء وري ڇا ٿيندو؟ پوليس جا موچڙا کاڌل آهن ۽ ڏنڊ ڏوهه پاڻ ڪنهن کي ڏيندا ئي ناهيون. اڙي يار وڏي بي عزتي ٿي ويندي. اڙي ڪالو چورن جي ۽ ملڪ لٽيندڙن جي ڪهڙي عزت آ. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.